نبی علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ ایمان والے صلوات بلند آواز نال۔ اللهم صل على محمد وآل محمد۔ نہیں، جیویں دربار سوہݨا ہے، ایویں وارث سوہݨے ہن، سوہݨی کر کے صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ بلند آواز نال نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ نہیں جدا امام، ہتھ بلند کر کے نجف دے شاہ دا نعرۂ حیدری۔ حسینیت۔ بولو، ضرورت ہے نعرے دی۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ دشمنانِ اسلام تے لعنت۔ جئیں سیدہ کوں خالی ولائے اس بندے تے لعنت۔ ایسی صلوات پڑھو، پورا محرم قبول ہو ونڄے۔ اللهم صل على محمد۔ سب توں پہلے سید ہون دی حیثیت دے نال دعا ہے، مالک لم یزل تہاݙے پورھیا قبول فرمائے۔ رووݨ دے ݙینہہ ہن، محرم سخی حسین بادشاہ دا شروع ہے۔ ہر بندہ عزادار، ماتمی، عزت والے چہرے، جتنے جتنے قدم ٹر کے بارگاہ اچ ویندن، مولا قدم قدم تے نیکیاں عطا فرمائے۔ مولا مخدوم صاحب دی یہ محنت اپݨے پاک دربار اچ مالک قبول فرمائے۔ نال میݙے سائیں کوں ٻچیاں دے، بھراواں دے، عزیزاں دے، رشتہ داراں دے، دوستاں دے آباد تے شاد رکھے۔ آخری دعا، وارث امن سرکار امام زمان دا جلد ظہور ہووے۔ مولا سب اس قابل بݨاوے جو اساں اپݨے امام دی زیارت کر سکوں۔ صلوات تعجیل ظہور امام زمانہ دی ذات تے پڑھو، میں نوکری شروع کراں۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ اچی صلوات۔ الصلاة والسلام علی صاحب الدعوۃ النبویہ والصولۃ الحیدریہ والعصمۃ الفاطمیہ والحلم الحسنیہ والشجاعۃ الحسینیہ والصبر السجادیہ والمآثر الباقریہ والآثار الجعفریہ والعلوم الکاظمیہ والحجج الرضویہ والجود التقویہ والنقاوۃ النقویہ والہیبۃ العسکریہ والغیبۃ الالہیۃ القائم بامر اللہ۔ صلوات۔ نہیں، امام زمانہ دی ذات تے کھلے چہرے نال صلوات ہے۔ جہان دا والی تیݙے موالی دعائیں منگدن تے روز روندن۔ رباعی پیش خدمت ہے۔ رعیت امام زمانہ دی میݙے سامݨے ٻیٹھے ہو۔ میں اپݨے مولا کوں کھڑا دا، مولا جہان دے والی، کائنات دا والی۔ آستانہ ملنگ جتنے عزادار میݙے بھرا بھی تشریف فرما ہو، جہان دا والی، تیݙے موالی، دعائیں منگدن تے روز روندن، مولا ادب نواز ہے، اصل نماز ہے۔ مظفر آباد والے، انہاں کوں پتہ ہے، تہاکوں مولا جہاں دا والی، تیرے موالی، دعائیں منگدن تے روز روندن۔ ادب نوازیں، اصل نمازیں، نمازی سجدے دی جند کوں لوندن۔ نمازی سجدے دی جند کوں لوندن، تے مولا ظہور تیݙے دی آس گھندن۔ جݙاں وی تھی باوضو کھلوندن، ہٹا چا پردے، لہا چا برقعے، جو ݙیکھوں کیویں امام ہوندن۔ ہٹا چا پردے، لہا چا برقعے، بسم اللہ۔ ہٹا چا پردے، لہا چا برقعے۔ سامݨے آ ونڄو، زیارت تھیندی رہندی۔ ہٹا چا پردے، لہا چا برقعے، جو ݙیکھوں کیویں امام ہوندن۔ تھکے تاں نہ ٻیٹھے بھائی؟ ہٹا چا پردے، لہا چا برقعے، جو ݙیکھوں کیویں امام ہوندن۔ تے مولا نبی دے جز دا ہے 12واں جز، مزاج سرور تاں ݙیکھ گھنسوں، خدا تاں بے شک نظر نی آندا، خدا دا مظہر تاں ݙیکھ گھنسوں۔ میں ہک قصیدہ بالکل نواں، 0 میٹر، امام زمانہ دی عظمت دا پڑھنا چاہنداں۔ کیونکہ جیندا بندہ کھاوے، قانون ہے اس دا گاوے۔ ساݙے اس ٹائم موجودہ دور وچ جیڑھی دنیا چلدی پئی ہے، اس وقت دا حاکم، اس وقت دا سلطان امام زمانہ ہے۔ ٻولو تاں سہی، ڳل ٹھیک کریندا کھڑا نا؟ تے میں اپݨے مولا دی تعریف نہ کراں تاں وت کیندی کراں؟ مولا تیری دید دا چانݨ نہ ہووے، ساݙے نیک ستارے نہیں تھیندے۔ ٻولو تاں سہی یار۔ میکوں 24، 25 سال تھی ڳئے مظلوم دی نوکری کریندے، میکوں اے ذاکری میرا تجربہ ہی ہے، جیڑھا بندہ ہتھ ٻدھی ٻیٹھا ہووے، او ذاکر نال نہیں ملیندا۔ او کوئی ٻئی انتظار ہے، کوئی ٻئی ڳالھ سوچیندا ٻیٹھا ہوندے۔ تو ہتھ چھوڑو، میں کھڑا آہداں، مولا تیری دید دا چانݨ نہ ہووے، ساݙے نیک ستارے نہیں تھیندے۔ تیݙے دشمن جو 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 بھی ہن، ساکوں ہرگز پیارے نہیں تھیندے۔ تے ہݨ آ وی ونڄ چن عسکری دا، تیں بعد گزارے نہیں تھیندے۔ ہتھ اچے کرو، میں جناب کوں قصیدہ سݨاواں، حیدری۔ صلوات سارے امام زمانہ۔ اے تھک ڳئیاں اکھیاں، ہݨ تاں دیر مکا مولا، تھک ڳئیاں اکھیاں، تھک ڳئیاں اکھیاں، تھک ڳئیاں اکھیاں، تھک ڳئیاں اکھیاں۔ جیڑھے بندے امام زمانہ دی ہر نماز وچ دعا منگدے کہ مولا آوو، مولا اے دنیا فسق و فجور نال پر تھی ڳئی ہے، دنیا کوئی ٻئی طرح تھی ڳئی ہے، دنیا چینج تھی ڳئی ہے۔ تے اپݨے مولا کوں کھڑا آہدا، مولا تھک ڳئیاں اکھیاں، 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 تھک ڳئیاں اکھیاں۔ ہݨ تاں دیر مکا مولا، وجہ اللہ دے، وجہ اللہ دے، وجہ اللہ دے رخ توں پردہ ہٹا مولا، تھک ڳئیاں اکھیاں، تھک ڳئیاں اکھیاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ٹھیک ہے بھائی، بالکل نواں قصیدہ، پہلی دفعہ میں منبر تے پڑھݨ لڳا۔ جیڑھے جیڑھے بندے امام زمانہ دی دعا منگدن تے سارے منگدے ہو، میں ایݙا وݙا شعر پڑھ کے ونڄاں، ہر دل دی دھڑکن وی بݨے، آواز وی بݨے۔ ݙکھائے میرے پاسے، میں کھڑا آہدا، مولا پوری چا مولا ہر مومن دی آس ہووے، پوری چا مولا۔ او جیڑھے دعاواں منگدے ہو، سر چاؤ۔ آس ہووے، پوری چا مولا ہر مومن دی آس ہووے، پوری چا مولا ہر مومن دی آس ہووے۔ بیت اللہ دے، بیت اللہ۔ ٻلواوݨا۔ بسم اللہ کرا، حیدری۔ جی سئیں، میݙی نوکری ہے، میݙی نوکری ہے، جتنی دفعہ آکھو میں ول پڑھاں، ول پڑھاں سئیں۔ ٻیٹھے ہو، تہاݙی اجازت ہے؟ لکھا ہے میݙے پاسے، میں کھڑا آہداں پھوری چا مولا، ہر مومن دی آس ہووے۔ پھوری چا مولا، ہر مومن دی آس ہووے۔ بیت اللہ دی، بیت اللہ دی، بیت اللہ دی چھت تے علم عباس ہووے۔ تھک ڳئیاں اکھیاں، تھک ڳئیاں اکھیاں۔ بسم اللہ کراں۔ کوئی ٻچہ دنیا تے آوے نا، یا او شکلاں نانکیاں دے ݙیندے، یا او، ٻولو مصطفیٰ بھرا، یا او ݙاݙکیاں دے ݙیندے۔ میں ݙسݨا چاہنداں، میݙا مولا امام زمانہ ہتھ کیندی کار آئن، میݙے آقا دا چہرہ کیندی کار آئی؟ میں کھڑا آہداں مولا، ہتھ ہن دعا دے، سڳویں ݙاݙے حیدر دے۔ آہا۔ واہ، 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 بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ لکھا ہے میݙے پاسے، میں اپݨے مولا کوں کھڑا آہداں مولا، ہتھ ہن دعا دے، سڳویں ݙاݙے حیدر دے۔ ہتھ ہن دعا دے، سڳویں ݙاݙے حیدر دے۔ چو تلوار، چو تلوار، چو تلوار، ویکھی نقشے خیبر دے۔ تھک ڳئیاں اکھیاں، تھک ڳئیاں اکھیاں۔ کجھ بندے ایویں میکوں ݙیہدے ٻیٹھن جیویں میں بیمار ہوواں، میکوں پچھݨ آئے ٻیٹھے ہون۔ ہتھ اچے، حیدری۔ اللہ کرے جیندے رہو۔ امام زمانہ بادشاہ تہاکوں وسدا رکھے۔ مولا آون جو سہی نا، تہاکوں پتہ ہے، لکھا ہے میݙے پاسے، کائنات دی قیمت دا شعر پڑھݨا چاہنداں۔ میݙے آقا دے سر تے پڳ ہووݨی ہے نانے محمد دی۔ ٻولو تاں سہی۔ کوئی توضیح نہیں، مصطفیٰ بھرا۔ نمازی بندے سر چاؤ، شعر گفٹ کرݨا چاہنداں، وصول کرݨا ہے۔ مولا آوݨا تاں تساں ہے وی سہی، لیکن جیویں میݙا دل ہے، مولا اس رنگ نال دنیا تے تشریف گھن آؤ۔ مولا پچھدن، باقر شاہ ݙس کیویں آواں؟ میں کھڑا آہداں مولا، نانے دی پڳ تساں سر اپݨے تے پائی ہووے۔ حضرات، جیندے رہو، اللہ تہاکوں وسدا رکھے۔ لکھا ہے میݙے پاسے، میں کھڑا آہداں مولا، نانے دی پڳ تساں سر اپݨے تے پائی ہووے۔ سید جتنے ٻیٹھے ہو، سر چاؤ۔ سر اپݨے تے پائی ہووے، نانے دی پڳ تساں سر اپݨے تے پائی ہووے، اکھیاں ویکھن، اکھیاں ویکھن، اکھیاں ویکھن ولا سیداں دی شئی ہووے۔ تھک ڳئیاں اکھیاں، تھک ڳئیاں اکھیاں۔ بسم اللہ۔ راضی ٻیٹھے ہو سب؟ چلو، مخدوم صاحب دی آمد تک صلوات پڑھو، میں تہاکوں شعر ولا سݨیساں۔ بسم اللہ، امام زمانہ دی آمد دا جناب کوں شعر سݨاواں۔ لکھا ہے میݙے پاسے، ہک کورونا لڳی ہے نا، تے کافی ساریاں مجلساں رکیاں، تے سب توں جیڑھے متاثر تھئے ہیں، او اساں غریب ذاکر تھئے ہیں۔ ہر کہیں کوں کوئی نہ کوئی حال حویلا پچھݨ والا ہئی۔ ساݙا کوئی پچھݨ والا کوئی نہ ہئی، تے اللہ کیتے ختم ہو ڳئی۔ تے مجلساں ٹر پئیاں۔ امام زمانہ تہاکوں وسدا رکھے۔ لکھا ہے میݙے پاسے، میں اپݨے مولا کوں اس دوران التجا کیتی ہے، مولا کرونا لڳی پئی ہے، تے آپ آ ونڄو۔ مولا پچھے کیوں آواں؟ تاں میں آکھے مولا ذکر کرائیے تہاݙی جد تے رڄ رڄ کے۔ ہک ہور شعر۔ چلو، لکھا ہے کوئی، صلوات پڑھو بلند۔ نہیں، صلوات سارے پڑھو بلند۔ میں اڄ جناب کوں سخی امیر مسلم دا قصیدہ سݨایا۔ میرے وطن دے شرفاء حضرات، جناب مسلم، امیر مسلم، تساں مصائب فضائل سݨدے ہو، میں سرکار کوں جناب امیر مسلم دا قصیدہ سݨایا۔ ہک صلوات سارے حضرات بلند آواز نال۔ اے مسلم زمانے تے او بادشاہ ہے، مسلم زمانے تے او بادشاہ ہے، مسلم زمانے تے او بادشاہ ہے، مسلم زمانے سݨدے ٻیٹھے ہو بھائی؟ بادشاہ ہے مسلم، ہتھ اُچے حیدری ہے، مسلم زمانے تے او بادشاہ ہے، مسلم زمانے تے او بادشاہ ہے، داماد چھڑیا جیکوں مرتضیٰ ہے۔ پئے کر شجاعت دا صاحب وفا ہے، پئے کر شجاعت دا صاحب وفا ہے، پئے کر شجاعت دا صاحب وفا ہے، اتے ناز کردی ہے آل عبا ہے۔ بسم اللہ بھائی، میں جناب کوں تعارف کراوݨ لڳا۔ کون مسلم؟ کون امیر مسلم؟ اللہ واسطے میرے ݙکھائے، ݙکھائے میرے پاسے، میں ایݙا وݙا شعر پڑھواں، جناب دے دل تے، ذہن تے نقش کرواں۔ میں پیا آہداں، اے آل محمد دا پیارا سفیر، اے سیداں دے ویہڑے سݙیندا امیر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اور جتنا میرا حق بݨے اتنا تاں ٻولو نا۔ ڳالھ میں لکھ روپے دی کراں تاں 1000 روپے دی تعداد میری بݨدی ہے نا۔ مت ݙیکھو میرے پاسے، میں کھڑا آہدا۔ داد ہے، عبادت ہے۔ عبادت بھی ہے، بالکل۔ بالکل ٹھیک آکھے وے۔ داد دی داد ہے، عبادت دی عبادت ہے۔ ہتھ اُچے حیدری۔ آل محمد دا پیارا سفیر، سیداں دے ویہڑے سݙیندا امیر، باب الحوائج مشکل کشا ہے، باب الحوائج مشکل کشا ہے، جو ایندی رضا ہے، او رب دی رضا ہے۔ ماں پیو دے سنو بھائی، واہ واہ۔ ہتھ اُچے کرو۔ بسم اللہ کراں۔ ہک تعارف جناب کوں ہور وی سرکار مسلم دا کراواں۔ ݙکھائے، میں خیبر خندق تہاکوں نہیں سݨیندا کھڑا۔ جیڑھے بندے ذاکری رب سمجھدے ہو، او بندے سر چاؤ۔ میں سرکار کوں جناب امیر مسلم دا تعارف کھڑا کروینا، میں کھڑا آہداں، اے پنجاں تے 12 تے 14 دا زید، جݙاں خطبہ ݙیندے تاں لڳدا حسین۔ واہ واہ۔ واہ واہ۔ جی، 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 میری نوکری ہے، لکھ دفعہ آکھاں۔ آؤ میرے پاسے ݙیکھو، میں تعارف کھڑا کرویندا۔ اے پنجاں تے 12 تے 14 دا زید، جݙاں خطبہ ݙیندے تاں لڳدا حسین، محمد دے پتراں دا اے آسرا ہے، محمد دے پتراں دا اے آسرا ہے، محمد دے پتراں دا اے آسرا ہے، غازی دا ویر، حسن دا بھرا۔ ممبر دی عظمت دی قسم ہے۔ ٻہوں سوہݨا پیا وسدا ہئی محمد دا پتر۔ میں صدقے تھیواں۔ کل میں تہاکوں تیاری سݨوائی ہے، اڄ دل ہے میں تہاکوں امیر مسلم دی شہادت دا ہک ٹکڑا سݨواں۔ بھائی جان، سرکار مسلم دی ایݙی وݙی غربت ہے تے دل بھن پووی تاں ہائے کر چھوڑے۔ میݙے امام نے ٻدھے احرام تروڑن، کعبے دی دیوار وچوں آواز آئی، حسین توں ایں سال حج نہیں پڑھدا۔ سید رو کے کھڑا تے جے حج پڑھدا، چھڑ جنگ ویسی توں قبلہ گاہ نہ رہسیں۔ سید آہدے کھل وال ڳئے او میݙیاں، جی میں نہ کراں۔ جی میں نوکر ہاں، ہزار دفعہ آکھاں۔ سید رو کے کھڑا تے جے حج پڑھدا، چھڑ جنگ ویسی توں قبلہ گاہ نہ رہسیں۔ سید آہدے کھل وال ڳئے او، او میݙیاں بھیݨیں دے، توں ادب دی جا نہ رہسیں۔ رووݨی تاں میݙے پاسے ݙیکھے، سید آہدے متاں خیمہ سمے۔ اے مسلمان ہی نہیں۔ متاں خیمہ سمے، جھنجھلا ݙیونی اسلام دا راہ نہ رہسیں۔ رووݨ والا جملہ ایہو ہے، سید آہدے میݙی لاش تے گھوڑے۔ ہائے ہائے۔ غیرت آلیو، جی میں نوکر ہاں۔ میݙا امام کعبے نال ڳالھ کر کے پیارا ݙتا، بھیݨ دے خیمے چ آ ٻیٹھا ہے۔ بی بی آہدی ہے، حسین، کیا ایں سال اساں حاجی نہیں بݨنا؟ سید آہدے تیکوں کئیں آکھے اساں حج نہیں پڑھنا؟ حج ضرور پڑھسوں۔ بی بی آہدی ہے، کعبہ تاں ایہو ہے۔ لوگ اتھائیں قربانی کریسی، اتھائیں دنبے تے ٻکرے ݙیسی۔ اے بیت اللہ ہے، توں کتھاں حج پڑھسیں؟ ݙکھائے جیڑھے قدیمی عزادار ٻیٹھے ہو۔ جھکدا جھکدا امام بھیݨ دے سر تے جھکے، چادر چم کے کھڑا تے میں ہک کعبہ۔ او میں صدقے تھی۔ بسم اللہ کراں، سید آہدے میں ہک کعبہ تعمیر کریساں وچ جنگل کربلا دے۔ او میں صدقے تھی ونڄاں، میں دھیاں دے پردے قربان کر چھوڑاں۔ سید آہدے میں ہک کعبہ وے، او تعمیر کریساں وچ جنگل کربلا دے۔ سید آہدے میݙا اصغر پاک غلاف چڑھیسی، کر غسل تطہیر حنا وچ۔ حلقے دا ماتمی ٻیٹھا ہووے، سینہ پیارا نہ کرے، سید آہدے میݙی بھیݨ زینب، او پا ہتھ کڑیاں جݙاں گزری مقتل ماتم، او میݙی بھیݨ زینب وے۔ بسم اللہ کراں، میں پڑھنا چاہنا۔ غیرت آلیو، میݙی سائیں ݙٹھا ہے، حسین روندا کھڑے۔ بی بی آہدی ہے، روندا کیوں ہے؟ سید آہدے میں نہ روواں تاں کون رووے؟ نانے نال، نانے نال زندگی ہووی، بھراواں دے جوڑ سلامت ہوون۔ مولا دا نوکر ہے، آہدے نانے نال ہک علی ہوندا۔ دنیا قیامت بݨ ویندی ہئی، میݙے نال جیون چار علی ہے۔ امتحان نہ گھنی اللہ واسطے۔ عبادت تیں اپݨی کرݨی ہے، میں اپݨی کرݨی ہے۔ بی بی آہدی ہے، ݙس کیڑھا علی؟ چار علی ڳݨا نا، کیڑھا علی تیݙے نال ہے؟ سید آہدے پہلا علی محمد حنفیہ۔ پہلا علی محمد حنفیہ، دوسرا علی میݙا مسلم بھرا، تیسرا علی تیݙیاں پردیاں دا ضامن عباس۔ او میں صدقے تھی ونڄاں۔ ترے علی دا ناں چا کے بتول دا پتر، او میݙیاں دھیاں بھیݨیں ٹر پئے۔ میݙے بھرا دی ٻانہہ پکڑ کے آہدی ہے، سچی ماء دا پتر ہیں، چوتھے دا ناں چا۔ بھیݨ دی چادر چم کے آہدے، اللہ واسطے ناراض نہ تھیویں، انصاف نال ݙسا، کوئی میݙا سجاد گھٹ ہے؟ او جئیں تیݙے نال بازار اچ پیدل ٹرنا ہے، بی بی آہدی ہے، مشورہ ݙیندی ہاں، تیکوں صلاح ݙیندی ہاں۔ پہلے علی کوں وطن ٹور، ݙوجھے علی کوں کوفے چا بھیڄ۔ او میں صدقے، ݙوجھے علی کوں کوفے چا بھیڄ۔ پچھے ݙو بچ ویسن، ہک دا ضامن توں پئے ڄا، دوسرے دی ضامن میں۔ سمجھائے بھائی، اللہ اللہ بیٹھو۔ بی بی آہدی ہے، توں مرد ہیں، میں مستور ہاں۔ بی بی آہدی ہے، توں علی دا پتر ہیں، میں بتول دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، توں بھرا ہیں، میں بھیݨ ہاں، چوݨ ای تیکوں ݙیندی ہاں، جیندا دل آکھی ضامن پئے ونڄ۔ ہائے۔ سید آہدے، میں ڄاݨاں، میݙی پڳ دا وارث سجاد ڄاݨے۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، وت رو نہیں، میں ڄاݨاں تے میݙیاں پردیاں دا ضامن ڄاݨے۔ بی بی آہدی ہے، جتھاں آکھسیں خیمے لا۔ واہ واہ، واہ واہ۔ میں نوکری میں کھڑا رہنا، جیویں حلالی نوکر نوکری ݙیندے، جیویں نمازی نماز پڑھدے۔ اے مرضی ہے جیویں سݨ۔ پہلے تالیاں ہو، حنفیہ کوں سݙیس، آہدے وطن ٹر ونڄ۔ آہدے مولا کلھا ونڄاں؟ سید آہدے بالکل کلھا لڳا ونڄ۔ مولا کیوں ونڄاں؟ ام البنین وی بیمار ہے، میݙی صغریٰ وی بیمار ہے، وطن تے کوئی نہیں، وطن لڳا ونڄ۔ قدم چم کے آہدے امام ہے، ابن امام ہے، منینا، لیکن تیرے نال میرا رشتہ بھرا والا تے ہے نا۔ میں بھرا بݨ کے ہک ڳل تیرے کول منویندا۔ حسین آہدے ݙس کیا آکھݨا چاہندیں؟ قدم چم کے آہدے امام بݨ کے حکم ݙتے، میں مدینے ویندا پیاں۔ ہتھ ٻدھ کے پیا آہدا میکوں زینب دے محمل آلی رسی ݙے۔ میں بھیݨ کوں گھر گھن وینا۔ او میری بھیݨ، بسم اللہ، ماتم کرو یار۔ واہ واہ، واہ واہ۔ واہ میرے وطن دا شریفا۔ تیرے جڑاوݨ توں صدقے تھیواں۔ ہک میری بھیݨ بازاراں دے ݙا دی ہے، ہک میری بھیݨ درباراں دے ݙا دی ہے۔ سید آہدے نہ روا، اے میرے نال نہ ونڄے تاں میرا مقصد ہی پورا نہیں تھیندا۔ حنفیہ کوں وطن ٹوریس، مسلم کوں سݙیس، مسلم کوفے ویندیں؟ آہدے ضرور وینداں۔ کلھا ونڄݨے؟ سید آہدے نہیں، جوڑی پتراں دی نال گھن ونڄ۔ مولا کیڑھے پتر؟ سید آہدے محمد تے ابراہیم۔ قابو تھی ٻاہویں، قابو تھی ٻاہویں۔ جیڑھا بندہ آہدے میں مجلس وچ وینداں، میکوں رووݨ نہیں آندا۔ جناب مسلم روندے ہوئے ٹر پئن۔ او میریاں دھیاں بھیݨیں، شام تاں دور ہے نا، اے لاہور نیڑے، متاں لاہور دی ملکہ تہاݙے چوں کہیں نال ٻیٹھی ہووے۔ ایویں ویݨ کرائے جیویں لاہور دی ملکہ چاہندی ہے۔ جناب مسلم ٹردے ٹردے لاہور دی ملکہ کول آ کے رو رو کے کھڑے آہدے، لاہور محمد نال میں تیاری کراویں سمجھ کے یتیم۔ بسم اللہ۔ حوصلے نال، حوصلے نال میرا بچڑا، حوصلے نال۔ میرا بچڑا، حوصلے نال۔ جناب مسلم روندے روندے مٹی تے ٻہہ ڳئن۔ لاہور دی ملکہ دے پاسے ݙیکھ کے کھڑے آہدن، کوفے وینا، وہ دھی علی دی اڄ عنبر مرشد توں ملن۔ سید آہدے کھیر دا حق، او بخشو ٻالاں کوں ݙیکھاں ولن یا نہ ولن۔ رو کے کھڑے آہدن، ہووے محمد نال رہی میں تیاری کراویں سمجھ کے یتیم، توں اڄ آخری وار سر چا، توں اڄ آخری وار۔ رک بھائی، رک بھائی، آخری میں۔ ایک بار بھی ایک بار چھوڑ۔ اجازت ݙیندے ہو؟ او جتنے ماتمی ٻیٹھے ہو، اجازت ݙیندے ہو؟ وارث دا حکم من کے، بھائی للیتا، وارث دا حکم من کے میری سائن پتراں کوں نال رلا کے علیحدہ خیمے چا ٻیٹھی۔ رو کے آہدے، جلدی کرو، چولے لہاؤ۔ جلدی کرو۔ او کوئی امیر بندہ ہے جیڑھا ہونی نہیں۔ جلدی کرو۔ بسم اللہ، جی میرا بچڑا، حوصلہ، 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 حوصلہ۔ اللہ کرے میں پڑھ گھناں۔ بی بی آہدی ہے، جلدی کرو، کپڑے لہاوو۔ وݙے تاں لہا گھدے، چھوٹے توں ڳنڈھ نہیں کھلی۔ ماں سبق ݙتے، میرا لال، چولے دیاں تݨیاں ہوندیاں ہن، اے چھوٹی تݨی ہوندی ہے، اے تاں ہتھ رکھ کے انج۔ بسم اللہ، بسم اللہ۔ اے چھوٹی ڳنڈھ کوں چیسیں، انج کر کے چھکیسیں، چولا ڈھلا تھی ویسی۔ میری سائݨ ݙیکھ کے آہدے، ݙوہیں ہتھ اتھ چا رکھیں، انج کر کے چولا لہا۔ نو دفعہ ماں سبق ݙیندی رہی ہے۔ سید نہیں، بسم اللہ، بسم اللہ۔ چولا نہیں لہا سڳا۔ ممبر دی قسم ہے، نویں دفعہ لاہور دی ملکہ زمین تے جھڑ پئی ہے۔ وݙے دا منہ چم کے آہدی ہے، ݙیہدا تاں کھڑا ہے، نہ پا سڳدا ہے، او نہ لہا سڳدا ہے۔ ماتم کرو۔ ماتم، ماتم، ماتم پیارا لڳدا، ماتم پیارا لڳدا۔ آ میری سائیں دی ہائے دی گواہ بݨ۔ آ میری مرشد دی ہائے دی گواہ بݨ۔ آ میری سائیں دا پرسہ آ ݙیکھ۔ آ میری سائیں دیاں، آ میری مخدوم دیاں کوکاں آ سݨ۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ کراں۔ آہدی ہے، جݙاہیں چولا لہاوݨا پووی، بھرا دا آپ لہاویں۔ جݙاہیں چولا لہاوݨا پووی، بھرا دا آپ لہاویں۔ غیرت آلیاں، انہاں کوں چولے پوا کے میری سائݨ آ کھڑا ہے جناب مسلم دے کول۔ جناب مسلم رو کے ݙیکھ کے آہدے، میرے لائق ٻچڑے، ایݙی دیر کیوں لا ݙتی وے؟ ݙوہائیں شہزادے ہتھ ٻدھ کے کھڑے آہدے، نہیں سمجھ آندی وے۔ اڄ وکھرے رنگ وچ اماں پیار کریندی۔ امتحان گھنݨ آیا ٻیٹھے تاں سید زامن کوئی نہیں۔ رووݨ آیا ٻیٹھے تاں سر چا۔ رو کے کھڑے آہدے، نہیں سمجھ آندی وے۔ اڄ وکھرے رنگ وچ اماں پیار کریندی رہی اے، نس ہنج رکدی اے او اوندے اکھیاں۔ جی، جی، نوکر ہاں، نوکر ہاں۔ او جوانیاں ماݨو، ماتمی عزادار ٻیٹھے ہو، رو رو کے کھڑی آہدی ہے، نہیں سمجھ آندی۔ ہائے۔ سید آہدے کھڑے، نہیں سمجھ آندی وے۔ اڄ وکھرے رنگ وچ اماں پیار کریندی۔ چھوڑ ݙیواں یا پڑھاں؟ ٻولو۔ چھوڑ ݙیواں یا پڑھاں؟ غیرت آلیاں، مسئلہ ݙس، چھوڑ ݙیواں؟ اجازت ݙیوو، میکوں جوان دی ضمانت ݙیوو تاں میں ویݨ پڑھاں۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، مسلم آہدے، میرے لائق ٻچڑے، اتنی دیر کیوں لا ݙتی ہاوے؟ ݙوہائیں ہتھ ٻدھ کے کھڑے آہدن، بابا، کفن وانگ رہی ہے چولے پویندی، کئی وار پا کے تے ول رہی۔ بسم اللہ کراں، میں دھیاں دے پردے قربان کر چھوڑے، میں بھیݨاں دے پردے قربان کر چھوڑے۔ بسم اللہ کراں، بس ہو ڳئی، مقصد رواوݨ ہئی، مارݨ مقصد نہ ہئی، بس رواوݨ مقصد ہئی۔ ستین جیویں آخری ویݨ، ٹر پیا مسلم۔ کوفے پہنچے۔ 80,000 بندے نے ہتھ تے بیعت کیتی۔ مغرب دی عشاء دی نماز مصطفیٰ جیویں 80,000 بندے پچھوں پڑھی ہے۔ عشاء دی نماز پڑھ کے فارغ تھئے، ہکو ہانی۔ 90، 95 سال دی عمراں۔ غیرت آلیاں، مسلم آسمان دو منہ کر کے آہدے، اللہ، میں حسین کوں خط لکھ ٻیٹھاں۔ اوندے نال زینب جئی بھیݨ ہے۔ میکوں کیا پتہ ہئی اے کوفے دے بے غیرت لوگ ہن، اے کوفے دے بے حیا تے بے وفا لوگ ہن۔ غیرت آلیاں، پتراں کوں نال لا کے جناب مسلم ٹردے ودن۔ کہیں ویلے کہیں دروازے تے، کہیں ویلے کہیں دیوار تے، کہیں ویلے کہیں ڳلی وچ۔ غیرت آلیاں، بے غیرت لوگ بند کر چھوڑیندے ہن، دروازے بند کر ݙیندے ہن۔ ادھی رات دا ویلا، ادھی رات دا ویلا۔ بس میری اپݨی ہݨ جرات ہی نہیں۔ میں آپ اگر رو پیو، مت میں پڑھ نہ سڳساں۔ اللہ واسطے میرا لکھا ہے، ہک تھمبا نامی عورت ہے۔ ایندے دروازے تے اڳوں آ ٻیٹھے۔ کلھا نہیں، پتراں کوں نال رلا کے۔ جنہاں ویݨ نہیں کیتا، پردیس دا موقع ہووے تے چھوٹے چھوٹے ٻچے ہی نال ہوون، تے جنہاں کوں کوئی سمݨ دی جاہ ہی نہ ݙیوے۔ اندازہ کر انہاں دی کیا غربت ہوسی۔ آ کے دیوار دے نال آسرا گھن کے ٻیٹھے۔ ادھی رات دا ویلا، تاں دا 19 سالاں دا پتر ہئی، نام ابراہیم ہس۔ دروازہ کھولیس، پتر دا راہ ݙیکھاں، ادھ رات تھی ڳئی ہے، میݙا پتر نہیں آیا۔ آہدی ہے مر ونڄاں، میں نہ ݙیکھاں، میں ݙٹھا ہے ہک غریب ہے، ݙو چھوٹے چھوٹے ٻچے ہن، جنہاں کوں زمین تے سما کے مسلم روندا ٻیٹھا۔ ہکل مار کے آہدی ہے بندہ خدا، کوفے دا ماحول خراب ہے، کوئی گھر ہئی تاں گھر لڳا ونڄ۔ سید آہدے جیندا کوفے تے گھر نہ ہووے، او کیݙے ونڄے؟ بسم اللہ، کرا تیاری، کرا تیاری۔ جیندا کوفے اچ گھر نہ ہووے، او کیݙے ونڄے؟ آہدی اڄڑ ڳئیاں، بھاویں تاں حسین دا وکیل ہے۔ اور جیڑھے ہݨ مسلم کرو والے ٻیٹھے ہو، سر چاؤ۔ بھاویں تاں حسین دا سفیر ہے۔ آہدے ڳلاں بعد اچ ݙسیساں۔ پہلے ڳلی اچ لایا، میں دعا منگداں، توں آمین چا آکھ۔ آہدی ہے کیڑھیاں دعاواں منگدا ہے؟ میݙے امام نے پڳ لہائی ہے، جناب مسلم نے پڳ لہائی ہے، ہتھ تے رکھ کے آہدے، اللہ میݙے پتراں کوں نندر آ ونڄے، اللہ میݙے پتراں کوں نندر آ ونڄے۔ اڄاں دعا دے ہتھ لینا نہ آئے، چھوٹا سڄے ستا ہے، وݙا کھٻے ستا ہے۔ میکوں ممبر دی قسم ہے، ݙوہاں کوں سما کے، مٹی تے سما کے، تاں دے کوں ہتھ ٻدھ کے آہدے تیری منت پیا کرینداں۔ انہاں کوں سما کے میں ٹرا وینداں، میݙی جوڑی جگاویں نہیں۔ چار قدماں تے مسلم ڳئے تاں آہدی ہے، میں آکھے یتیمی دا موسم پیا بݨدا نے۔ میں مر ونڄاں تاں چھوٹے چھوٹے ٻچے ہن، انہاں کوں بابا چھوڑ کے ٹرا ویندا ہے۔ آ کے جگاوݨ دی کوشش کیتی ہے جو جاڳو، بابا ٹرا ویندا وے۔ مسلم ایویں آئے جیویں تسا پاݨی دو آندے، توا دے پاسے ݙیکھ کے کھڑا آہدے، انہاں والے راہی تلاوے، توں بھل کے وی توا جوڑی جگاوے۔ ماتم، ماتم، ماتم۔ جی، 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 جی۔ ہتھ نہ ٻدھو، ہتھ نہ ٻدھو، میں نوکر ہاں۔ اے تاں کربلا بݨ ڳئی ہے۔ آ میری سائیں، انہاں دا پرسہ آ ݙیکھ۔ رو کے کھڑے آہدے، انہاں ول نہ جوڑی جگاوے۔ بہادر سن اے ݙوہیں بھرا ہے میݙے۔ ہائے۔ اے ݙوہیں بھرا ہے، انہاں کے کسݨا دے جرم خطا۔ ختم، ختم۔ آخری ویݨ، آخری ویݨ غریب دی غربت دا۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے۔ اجازت ݙیوو تاں میں ہک ویݨ سݨاواں۔ غیرت آلیو، مسلم سوہݨا ودا لڑدا۔ اللہ صاحب بھی آ ڳئے۔ میں ممبر حوالے کراں۔ جناب دارالاجارہ دی چھت جناب مسلم کوں گھن آئے۔ امید توں سوہݨا رو ٻیٹھا۔ میݙا حق بݨدا ہے میں تئیں چھوڑ ݙیواں، لیکن میݙا دل چاہندے متاں لاہور دی ملکہ آئی ٻیٹھی تے آ کے میݙے وارث دی غربت نہ پڑھیو۔ غیرت آلیو، ہک منزل تے میݙے امام دے ڈیرے لڳے ہوئے ہن۔ فرمیندے، آ غازی تیکوں غربت ݙکھاواں۔ عباس نگاہ کیتی ہے، مسلم کردے